پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءَ لٹ ءُ پل کنوکیں دز واتر اتکگ اَنت، این آر او 2 دئیگ ملک ءِ سرا ظلم کنگ بوتگ۔ مزن وزیر در ملک ءَ روگ گوشی کہ ما پنڈگ ءَ نیاتکگ آں، بلے لاچار آں۔ وہدے ملک ءِ مزن وزیر اے رنگیں گپ کنت گڑا راج ءِ شرپ ہلاس بیت، ایشاں شرم نیست اِنت۔ نال ءِ دمگ پارکو ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری، دو مردم کشگ بوتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ کشگ بوتگیں مردمانی پجار عبدالواحد ءُ سیف اللہ ءِ نام ءَ بوتگ۔ دوئینانی لاش نال اسپتال ءَ سر کنگ بوتگ کہ لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اسپیکر گل باسکانی استعفی ءِ تصدیق کنگ ءِ واستہ نمدی نبشتہ کتگ۔ اسپیکر اگاں لوٹیت درستاں یک یک ءَ بلوٹائینی ءُ تصدیق بکن۔ 17 دسمبر ءَ اسمبلی ءِ پروشگ ءِ تاریخ ءِ جار جنگ بیت ءُ سرکار گچینکاری کنائینگ ءِ ارادہ نیست اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران نیازی پارلیمانی نظام ءُ جمہوریت ءِ سرا ارش ءِ تیاری ءَ اِنت۔ عمران نیازی ملک دشمن ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ آ لوٹی کہ ملک ءِ جمہوریت نزور بہ بیت ءُ ملک معاشی پڑ ءَ تباہ بہ بیت۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءَ لنک روڈ جوڑ کنگ ءِ نام ءِ سرا شہر کڈ جنگ بیت۔ روڈ پروشگ بوتگ اَنت، بلے انگت دوبر جوڑ کنگ نہ بوتگ اَنت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مستونگ ءِ بازار ءِ رد پارکنگ ءَ ہمک جاگہ ءَ ناجائز تجاوزات ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ بازار ءِ تہا گاڑی ءِ رد اوشتارینگ باں ءُ دومی نیمگ ءَ ناجائز تجاوزات ءَ مہلوک ءِ واستہ درد ءِ سر جوڑ بوتگ اَنت۔ اے درگت ءَ انتظامیہ ہم وتی کردار ادا نہ کنگ ءَ اِنت۔ کوئٹہ شہر سرکاری ملازمانی ننداک ءُ زہرشانی ءِ بنجل جوڑ بوتگ۔ روچے یک گلے ءِ نیمگ ءَ پگار نہ رسگ ءُ دگہ معاملہانی سر ءَ زہرشانی درشان کنگ بیت۔ کوئٹہ ءِ واسا ءُ کلرکس ایسوسی ایشن ءِ نیمگ ءَ پگار نہ رسگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ چمن ءَ پاک افغان بارڈر ءِ سیم سراں افغان فورسز ءِ نیمگ ءَ یک رندے پدا شیلنگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ بازینے ٹپی بوتگ اَنت۔ ٹپیانی تہا دو زالبول ہم ہوار اَنت۔ سیکورٹی حکام ءِ گوشگ اِنت کہ افغان فورسز ءَ شہر ءِ آبادی نشانگ جوڑ کتگ ءُ لوگانی تہا گولہ کپتگ اَنت۔ سبی ءَ سارتی ءِ زور گیش بوگ ءِ ہمراہی ءَ بلوچی سجی ءِ لوٹ گیش بیت۔ بلوچی سجی ءِ دود ءُ ربیدگ ءِ بہرے ءُ بلوچی سجی تیوگیں پاکستان ءَ نامدار اِنت۔ ملک ءَ بلوچی سجی ورگ ءِ واستہ دور دراجیں مردم بلوچستان ءَ کاینت۔ ماشکیل ءَ موبائل نیٹ ورک سروس مہلوک ءِ واستہ جنجالے جوڑ۔ گوستگیں بازیں وہد ءَ ماشکیل ءِ موبائل نیٹ ورک باز سست اَنت، چریشی سبب ءَ مہلوک ءُ بیپاری مردماں جنجال پیش آیگ ءَ اِنت۔ ماشکیل ءَ ایوک ءَ 4G نام است اِنت، بلے 4G کار نہ اِنت۔ پولیس افسرانی سیاسی بنیاد ءِ سر ٹرانسفر ءِ ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ پولیس ءِ پٹ ءُ پول ءِ نام ءَ ہچ چیز نیست، پنجاب ءُ خیبر پختونخوا سرکار پولیس ءِ آرڈر 2002 ءِ سرا عمل درآمد کنگ ءِ فرمان دئیگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ عمران خان ءِ ارش ءِ مقدمہ سیاسی دستمانجنی ءِ سبب ءَ درج نہ بوتگ۔ آمید گس ءَ ریمارکس داتگ کہ سندھ ءُ بلوچستان ءَ ہم گڈ گورننس ءِ فارمولہ ءِ سرا عمل کنگ بہ بیت۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سی پیک ءِ دروشم ءَ پاکستان ءَ گیم چینجر منصوبہ ءِ رستگ۔ مارا گوست ءَ چہ دربرگی ءُ وتی راہ ءَ تچک کنگی۔ مارا راجدپتر ءِ گرانیں بار کوپگ ءَ زرتگی۔ پاکستان ءَ وت مہ وتی جنگ ءُ چوپ رکینگی۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستانی ناظم الامور سیکورٹی سدکی دئیگ داں افغانستان ءَ نہ روتی۔ چمن ویل ءِ سرا گوں افغانستان ءِ واکداراں رابطہ ءَ اِنت۔ پاکستانی سفارتخانہ ءُ سفارتی عملہ ءِ حفاظت یقینی جوڑ کنگ بہ بیت۔ داں وہدے سیکورٹی معاملات ءِ سرا سدکی دئیگ نہ بیت، مئے ناظم الامور افغانستان ءَ نہ روت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر ءُ دگراں رائے ہمیش انت کہ اسمبلیانی پروشگ ءَ اشتاپی کنگ مہ بیت، مئے سیاست نہ ریاست ءِ بلکہ فکر کنگ ءِ۔ مونس الہی ءَ عمران خان ءَ یک رندے پدا سدکی داتگ کہ ہرچ آ فیصلہ ءَ کنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوشگ ءِ سرا اسمبلی پروشگ نہ باں، اسمبلیانی پروشگ ءِ واک ءُ اختیار سروزیر ءِ گور ءَ انت، بلے ایشی ءِ پژدر ءَ ہم سوچے موجود انت۔ کسی گوشگ ءِ سرا اسمبلی نہ پروش ءَ، سروزیر اسمبلی پروشیت، آ ہمے سرپد بیت کہ سرکار ءِ نظم ءُ ضبط پشت ءَ کپتگ۔ نون لیگ ءَ ریکوڈک ءِ معاملہ ءِ سرا اتحادی گل راضی کتگ اَنت۔ بنشون ءِ رد ءَ سرکار ءَ ریکوڈک منصوبہ ءِ سرا بلوچستان ءِ بہر 25 درسد ءَ چہ گیش کتگ ءُ 35 درسد کتگ۔ اے درگت ءَ ترمیمی بل ہم آرگ بیت، بل پارلیمنٹ ءَ ہوار دیوان ءَ پیش کنگ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ نائب صدر ملک ولی کاکڑ ءَ گوشتگ کہ ریکوڈک معاملہ ءِ سرا وزیر قانون اعظم نذیر تارڑ ءِ بیان رد انت، ریکوڈک معاملہ ءَ ڈیڈ لاک برقرار انت۔ بنجاہی وزیر ایاز صادق ءَ وہد لوٹتگ، گل ءِ راہشون ءَ گوں شور ءُ صلاح ءَ پد گند ءُ نند بیت۔ بلوچستان عوامی پارٹی ءِ پارلیمانی لیڈر خالد مگسی ءَ گوشتگ کہ ریکوڈک کمپنی مارا بنانا ریپبلک جوڑ کنگ لوٹی، ما ہمک کار آہانی مرضی ءَ کت نہ کنیں۔ 18می ترمیم ءَ چو ڈالچار بوہگ ءَ نیلی۔ ہار ءَ پیسر بلوچستان ءَ 60 درسد آپ ءِ کمی بوتگ۔ سندھ بلوچستان ءِ آپ ءَ دارگ ءَ نہ انت۔ بلوچستان ءَ مالی بحران گیش بوان انت۔ اے سال ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ این ایف سی ایوارڈ ءِ درچ ءَ 30 ارب کلدار کم رسگ ءِ سبب ءَ بلوچستان مالی بحران ءِ آماچ انت۔ بلوچستان ءِ سرکار ءِ گوشگ انت کہ اگر صوبہ ءِ معاملہ ءَ گہتر کنگ نہ لوٹ ئے، گڑا صوبائی ملازماں پگار ءَ ہم دات کت نہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار گوں I am F ءَ استیں پروگرام ءَ پورا کنت، برآمدات ءِ گیش کنگ ءِ واستہ ایکسپورٹر کمک کنگ باں۔ ما شپ ءُ روچ جہد کتگ، ملک ءِ معاشی پڑ گہتر کتگ، کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ گرودار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ انت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ امریکہ ءَ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ، بار بار رابطہ کنگ ءِ سرا اے تاثر ہلاس کنگی کہ داں سیادی گہتر بہ باں ءُ پاکستان معاشی پڑ ءَ گہتر بہ بیت۔ یکے دمان ءَ معاملات گہتر نہ باں، گوستگیں 6 ءُ 7 ماہانی تہا گوں امریکہ ءِ سیادی گہتر بوتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرا اسٹیبلشمنٹ ءُ سرکار ءَ ہچ وڑیں پریشر نیست انت۔ عمران خان ءِ بیانیہ ءُ بیہار نوں پشت نہ کپتگ ءُ پشت نہ کپتگ ءَ۔ ما لوٹیں کہ عمران خان 17 دسمبر ءَ دگہ تاریخے مہ داں ءُ اسمبلی ءَ بپروشی۔ ہما اسمبلی ءَ پروشگ باں، اودا گچین کاری کنگ بیت۔ گلچانی وزیرستان ءِ دمگ میران شاہ ءَ وت کش تراک ءِ آسر ءَ یک فوجی ورنائے ہوار یک مردمے بیران بوتگ۔ ویل ءَ نو مردم بیران بوتگ اَنت۔ بیران بوتگیں فوجی کارندہ ءِ حوالدار محمد امیر ءِ سیادی چہ میانوالی ءَ انت۔ سندھ ءَ پی ٹی I راہشون اعظم سواتی ءِ ہلاف ءَ مقدمات ہلاس کنگ بوتگ ءُ سندھ ہائی کورٹ ءَ پی ٹی I راہشون اعظم سواتی ءِ ہلاف ءَ سندھ مقدمانی ہلاف ءَ درخواست گوشدارگ بوتگ۔ اے درگت ءَ آئی جی سندھ غلام نبی میمن ءُ پراسیکیوٹر جنرل سندھ فیض شاہ آمید گس ءَ پیش بوتگ اَنت۔